سهڻا ڳجها ته ڏئي ٿي. عمر مارئي جي سر مان آهي، چئي ٿو ته نار نالي تون ذات آن، عمر بادشاهه چئي ٿو مارئيء کي کا تون نالو کا تون سهڻا، چئي ٿو کا تون تون بخاري آن، ذات آ بخاري، واه واه تي واه واه سهڻا ۽ سواڳڙ يا علي مدد ڪندا. سهڻا ڳجهار ته چئي ٿي ته جيت نه پس سسئي، هو ذات ٿئي، چئي ٿو ته پؤنري نه ٿي سسئي، هو اتيرا ٿئي، ذات آ اتيرا، جيت پؤنرو سهڻا، پاڻيء مٿان ڪارڙو گهمندو اٿئي، چئي ٿو پؤنري نه ٿي سسئي، هو اتيرا ٿئي، واه واه. ڳجهات چئي ٿي ته ڪاٺيء جي کڻي ٻولي ڪندي سان پوء منهنجو نالو آ. چئي ٿي ڏانگ کڻي، ڪاٺي ڏانگ، سهڻا لٺ ڇاپڙ کي ڏانگ ڪوٺبو آ. چئي ٿو ڏانگ کڻي ڪڍ پندي سان ٻوليء جي ڪڍ آ. هي هن جي ڪڍ اي، هن جي ڪڍ اي جا منهنجي ڪڍ اي. ٻوليء جي ڪاٺي ڏانگ کڻي ڪڍ پندي سان پوء اڳتي منهنجو نصيب آ. نالو نصيب سهڻا. سولنگي صاحب سهڻا مون ڳجها ته ڏني، ليلان چنيسر جي سر مان چئي ٿو ڪاٺي جي ٿي ماڻهوء جي نه پوي، چئي ٿو ته تڪڙي ٿي ڪاٺي تئين تاڪڙي، چئي ٿو تڪڙي ٿي ڪنهن جي اک نه پوي، ڪونئرو ٿي چئي ته سهڻا ڪاٺي تاڪڙي ماڻهوء جي اک. لک قرب سهڻا لک مبارڪون غازيء کي ٿر. مون ڳجهار ته پري عمر مارئي جي سر مان سهڻا حسيب ڳجهار ته چوي ٿي ته ڇو اڄ ڪاٺيء جي چئي ٿو ها ادا عمر ذات جا اباڻا مارئيء کي لڳي هڏڪي پوء عمر بادشاهه پڇيس پوء مارئي ڇو اڄ هڏڪي لڳي ٿي چيائين ها ادا عمر سارين دا اباڻا ذات جا ساريا ڪاٺيء جي ڏڪي واه واه.